نیشنل پارٹی کی جانب سے میر غوث بخش بزنجو اور میر حاصل خان بزنجو کی برسی کی مناسبت سے آرٹ کونسل کراچی میں ایک تقریب کا انعقاد کیا گیا۔ پروگرام کی صدارت نیشنل پارٹی کے مرکزی صدر، بلوچستان کے سابق وزیر اعلیٰ ڈاکٹر مالک بلوچ نے کی، جس میں عوامی ورکر پارٹی کے رہنما اختر حسین ایڈووکیٹ، پائرر کے سربراہ کرامت علی، معروف صحافی مجاہد بریلوی، شاہینہ رمضان، جان محمد بلیدی و دیگر نے خطاب کیا۔ ڈاکٹر مالک بلوچ نے تقریب سے خطاب کرتے ہوئے کہا، میر حاصل خان متحرک سیاستدان تھے۔ میر حاصل خان کی سیاست کو جامعہ کراچی میں تقویت ملی۔ ضیاء الحق کے دور میں بلوچستان کی سیاست میں واضح تقسیم ہوئی۔ میر حاصل خان انتہائی بہادر، ایماندار و مسلسل جدوجہد پر یقین رکھتے تھے۔ میر حاصل خان نے مختصر عرصے میں جمہوریت جدوجہد میں اہم کردار ادا کیا۔ نیشنل پارٹی کو سندھ بالخصوص کراچی میں مضبوط کرنا ہے۔ قوموں کی تاریخی تشخص کو ماننے کے سوا اور پاکستان کو موجودہ بحران سے نجات دلانے کا کوئی راستہ نہیں ہے۔ اس دوران اختر حسین ایڈووکیٹ نے کہا، پاکستان میں جمہوری جدوجہد میں نیشنل پارٹی و غوث بخش بزنجو کے کردار کو فراموش نہیں کیا جا سکتا۔ وہ اپنی ذاتی رائے پر پارٹی کی رائے کو فوقیت دیتے تھے۔ پاکستان ایک کثیر القومی مملکت ہے۔ پہلے دن سے پاکستان کو فیڈریشن بننے نہیں دیا گیا۔ 18ویں ترمیم میں بھی صوبوں کو مکمل خود مختاری حاصل نہیں ہے۔ جو فائدہ ہونا تھا، اس پر عمل نہیں ہوا۔ پروگرام کے اختتام میں جان محمد بلیدی نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ بزنجو و میر حاصل خان دوئیں وتی وتی وہد ء باز مزنیں مردم بوتگاں و دوئینانی سیاسی جدوجہد پہ بلوچستان ء، بلوچ مخلوق ء و پاکستان ء جمہوریت پسنداں و پاکستان ء توکا قانون ء حکمرانی ء، آئین ء و بالادستی ء خاطرا، پارلیمنٹ ء خودمختاری ء واسطہ مزنیں دراجیں جدوجہدے۔ بلکہ ما سرپد بیں کہ میر صاحب ء ون یونٹ ء کہ خلاف ء جدوجہد کتا، آئی ء چہ پد اے پارلیمنٹ وجود ء اتکا۔ و اے پارلیمنٹ و 73 ء کانسٹیٹیوشن ء توکا اڈ کنگا آئی ء باز مزنیں دستے۔ و ما سرپد بیں اے مہربانی و اے آئی ء صرف نہ بلوچ ء واسطہ کتا، بلکہ تیوگیں پاکستان ء درائیں مخلوق ء واسطہ کتا۔ بچا من حاصل ء را دیستا بالکل سادگیں مردے، صاف گوئیں مردے، سیاست ء پارٹی ء توکا ہر معاملہ ء را آئی ء را ہچ ذاتی غرض و مقصدے نہ بوتا و نہ آ جذباتی بوتا، بلکہ انتہائی نرم مزاجی ء گوں مدبرانہ اندازے ء ہر سنگتے گوش داشتا، سنگتانی توکا آئی ء فرق نہ سمجھتا۔ پارٹی ء توکا استیں آئی ء یک، آئی ء رول ماڈلے بوتا۔ بچا ما سرپد بیں ادا ہرچی مارشل لا اتگاں، مارشل لانی خلاف ء، فوجی آمرانی خلاف ء، پارلیمنٹ ء بالادستی ء آیاں ہر عملے کہ بوتا آئی ء گوما گون بوتگاں۔ مزنیں میر صاحب ء وتی زند ء منی ہیالا 20 سال ء چہ زیادہ داتا۔ و آ چنچو یا وہدے ایوب خان ء استیں کینڈیڈیٹ ء دیما کامیاب بوتا، 4 ماہ پد ہم جیل ء۔ وش نیوز، کراچی۔